مسلمانو اے دی غریب تھئی ائی نبی دی تھی جیڑی ایک دفعہ دربار وچ نہیں گئی بلکہ بابے دے ٹرن دے بعد نہیں لہندا دھیاں کو برکا چپ ویندی ہے پتراں کو نال چلیندی ہے بابے دے ہر صحابی دا کنڈا ونجنا پیندی ہے ایک رات ہی نہیں پوریاں چالی راتیں کنڈا کھڑکا کے ایو پوجا دیا پڑے دروازے تے نبی دی دھی آئی تھوڑے کول بیا کچھ نہ منگدی ایہ منت لاؤ جو میں لٹی دی پئی ہاں میں کو امت دے ظلم تو بچا گنا مسلمان میرا فدر غصب کرنا چاہنے 18 سال دی عمر سر دیوال سفید کمر خمیدہ سن گھنو نا تا ایدی مظلومہ زہرا جیندی موت تے علی دیا بہادر دو دفعہ کوکا مار کر ترائے جماعتی اوسانی ہے کہ پہلی دفعہ جیڑے لے رونے علی ورکہ بن عبداللہ مدینہ دا وسطے علی دی گلی ہے چکل رہے علی دا وین سونا سوا غربت آواز پہچان کے کھڑ گئے ادھے بھول دا نا آواز علی دا اپنے آپ کو آدھے علی تے ان رومن جوڑ نہیں اچھا پوچھ تک ہی نہ دیکھا گنڈا کھڑکا ورکا دے میں دکل باپ کی تے علی باہر آئے امامہ کھل کے گل لے دیٹھا ہے مطلع علی دا سارا زخمی ہے خون ڈاڑیے چھو گزر کے زمین کو رنگین کریں علی باندے ہی ان اٹھی دے گی ورکا دے یا علی خیر کہے چٹا سا بھر کیا دن آج نبی دی دھی دنیا تو ٹر گیا میرے پوتری یتیم ہو چکے میری دھی بے سہارا ہو چکے ورکا دے مولا تھوڑے وین تا زہرا دی شہادت ان تے یہ پیشانی کیوں زخمی کی علی فرمائے ورکا کیڑا کیڑا زخم تے درد میں تے کو دسا یہ ہنے فضا ہو سر پہ گیندی ہے پانچ منٹ گزرے ہے اس کنات اس کیا یہ باہر آئیے تو سر تے ماتا بات تو میں نے ایک حد بن کیا دی یا علی دعا کر جو آج میں فضا ہی مر ہوں میں پوچھے فضا موت کیوں منگی ہے تے جلدی کیوں باہر آ گئی تھا غسل چھوڑ کے میں کہا دے یا علی تیری امامت دی قسم ہے بہت سارے ایو جے زخم ہیں جڑے آج تک بطول میرے کو رکھ چھپائے ہوں جو میں کنات جو غسل دے من لگیا میری چھے بطول دیا جو ہاں پاسا دیا بس لیا ہوں پسلیں شکستہ ہیں کپے پاسے دیاں پسلیں شکستہ ہیں نہیں ملا نا قرآن کی قسم میں نہیں ملا میرے کو لوگ ہزار درجے چنے پڑھن والے میرے بھائی ممبر تے بیٹھے یہ حاجی نہیں میں دے حج تے مدینے میں نے نا جنت البقیع پورا سفر سوچیں دے بابن کے دیکھو لکھا کی ہو جی قبر نبی دی دی دیکھے دا آلی شان روز ہو سی رب تے کا سمجھے دا جنت البقیع جوان کھڑ دے نہ تو ہک بیتا چہرہ دیکھیا دن کتا دفعہ نے نبی دی کیڑا روز ہے پیغمبر دی دی دا بس یعنی حاجی دے سینے روز مسلمان کا آج ہو انہوں او قبر جیڑی حالت دے سینے جو ہی قبر دا وارث ہی سامنے جڑی قبر ہے نبی کی تھی پہلی دفعہ علی اومل رنن تے پہشانی زخمی کی تینے جڑے لے فضا دستے جو بطول دے پورا بدن لے دوچی دفعہ اومل رنن جڑا ادھرا تلے دہرا دے کفر دا آخری بند بنن لگے
ਦੀ ਮਿਹਨਤ ਅਲੀ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਤਾਬੂਤ ਤੇ ਲੱਗੀ ਬੀਬੀ ਦਾ ਮਈਆ ਹਾਲ ਗਈ ਆਵਾਜ਼ ਆਈ ਯਾ ਅਲੀ ਕਹਿਰੂ ਆਏ ਬਤੂਲ ਤੇਰੀ ਗੁਰਬਤ ਰੂ ਆਏ ਯਾ ਅਲੀ ਕਿਹੜਾ ਟਾਈਮ ਯਾਦ ਅਲੀ ਆਦੇ ਲਹਰਾ ਯਾਦ ਕਰੋ ਜਦੋਂ ਤੁਹਾਡੀ ਤੇ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਥਈ ਆਈ ਭਰੀ ਬਾਰਾਤ ਭਰੀ ਜਾਨੇ ਤੂੰ ਤੇਰਾ ਬਾਬਾ ਮੁਹੰਮਦ ਮੈਦਾ ਹੱਥ ਲੱਗ ਕੇ ਵਖਰਾ ਘੇਲ ਗਿਆ ਮੈਦਾ ਮੋਢਾ ਹਲਾ ਕੇ ਆਦਾ ਯਾ ਅਲੀ ਖਿਆਲ ਰੱਖੇ ਮੇਰੀ ਕਦੀ